چوطو تأنیم خودا امرأ آشنا بیبیم؟ ا چارتأ موضوع خوأندنٚ امرأ تأنیمی خوداوندٚ مره ارتباطٚ معنوی برقرار بوکونیم کی سرچشمه‌یٚ آفرینشه و اطو تأنیم خوداوندٚ نقشه‌یأنٚ مره آشنا بیبیم کی در موردٚ آینده‌یٚ اینسانه. هطویم شمره وأ توضیح بدیم کی کیتاب مقدسٚ جا نقل بوبوسته. اولی موضوع، خوداوند امره دوست دأره. بله، خوداوند امره دوست دأره و انه خوأیه کی امأن بتأنیم اونٚ امرأ ارتباطٚ روحانی بدأریم تا به سعادت و نیکبختی فأرسیم. خوداوند خو کلامٚ دورون، کیتابٚ ارمیا بابٚ 31 آیه‌یٚ 3 اطو فرمأیه: من همیشه تره دوست دأشتیم. می محبتٚ عمیقٚ امرأ تره می ورجه بأوردم. هطویم انجیلٚ یوحنا بابٚ 3 آیه‌یٚ 16 گه: خودا دونیایَ اونقدر محبت بوکوده کی خو ایدأنه پسرَ فده تا هر کی اونَ ایمأن بأوره هلاکَ نبه، بلکی زندگی‌یٚ ابدی‌یَ به دس بأوره. خودا نقشه اینسانٚ ره چیسه؟ خودا نقشه اینسانٚ ره انه کی اینسان بتأنه جٚه خو گونایأن دس بکشه و وأگرده خوداوندٚ ورجه و اونٚ امرأ ارتباطٚ معنوی برقرار بوکونه و هطویم بتأنه خودا محبتأنٚ جا بهره‌مند ببه و آرامش و حیاتٚ جاودانی‌یَ به دس بأوره. مسیح انجیلٚ یوحنا بابٚ 10 آیه‌یٚ 10 دورون فرمأیه: من بموم کی اوشأن حیاتَ به دس بأورید و اونٚ جا به فراوانی بهره‌مند بیبید. هطویم انجیلٚ یوحنا بابٚ 17 آیه‌یٚ 3: انه زندگی‌یٚ ابدی کی تره کی تنها خودایٚ حقیقی ایسی و عیسایٚ مسیحَ کی تو اوسه کودی بشنأسید. چره دونیا مردومأن اغلب جٚه داشتنٚ ا جور حیات محرومیدی؟